جيڪو شخص دنيا کي محور بنائي غفلت جي دنيا ۾ غرق ٿي پنهنجي شان ۽ شرف کي نه سمجهي ته ان جي جيئڻ جو اچڻ جو ڪهڙو مقصد ٿيو؟ لاپرواهي هن کي ڪهڙي رخ ۾ کڻي وئي، ڪهڙي اونداهي طرف کڻي وئي. هي غزل ان پس منظر کي ذهن ۾ رکندي مون ٺاهيو آهي، ترتيب ڏنو آهي، جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي، جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي، نصيحت پو ڪهڙي حقيقت ٿو سمجهي، جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي، نصيحت پو ڪهڙي حقيقت ٿو سمجهي، چوويهه پهر چرچو چمن نئين چاهت جو، چوويهه پهر چرچو چمن نئين چاهت جو، نه خدا جي خدائي نه شريعت ٿو سمجهي، نصيحت پو ڪهڙي حقيقت ٿو سمجهي، جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي. حڪم رب جو هي ٿيو، فنا ٿيندو هر ڪو. حڪم رب جو هي ٿيو، فنا ٿيندو هر ڪو. نڪي سو هدايت مصيبت ٿو سمجهي، نصيحت پو ڪهڙي حقيقت ٿو سمجهي، جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي. ڪهڙو ٿيو پو ايمان فڪر منجهه فرقان، ڪهڙو ٿيو پو ايمان فڪر منجهه فرقان، نڪي ڀر بصيرت فضيلت ٿو سمجهي، نصيحت پو ڪهڙي حقيقت ٿو سمجهي، جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي. بنا سمجهه ساغر لکين لٽجي ويا هن، بنا سمجهه ساغر لکين لٽجي ويا هن، ڪهڙو ڪو اوهان جي وصيت ٿو سمجهي، نصيحت پو ڪهڙي حقيقت ٿو سمجهي، جيڪو دنيا دولت غنيمت ٿو سمجهي.